تناظر نیوز میں آپ کو لے چلتے ہیں ریتڑہ کے نواحی علاقے موضع پنج گرائیں کی بستی ماڑھا میں، جہاں کے رہنے والوں نے مقامی زمیندار کے خلاف شدید احتجاج کرتے ہوئے موقف اختیار کیا کہ وہ ہمیں قتل کرنے کی دھمکیاں دیتا ہے، چادر اور چار دیواری کا تقدس پامال کیا جاتا ہے، ہمیں اٹھا کر اغوا کر لیا جاتا ہے۔ پولیس کے پاس جاتے ہیں تو مقامی پولیس کارروائی سے گریزاں نظر آتی ہے۔ ہم وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار سے مقامی زمیندار کے خلاف کارروائی کا مطالبہ کرتے ہیں۔ آئیے آپ کو دکھاتے ہیں اس موقع پر ان کا کیا کہنا تھا۔ سر جی، میݙا ناں ہے بگن۔ میں اپݨے گھر ٻیٹھا ہاں، سلطان سکھاݨی آ ڳئے، آکھے منجھ میکوں ݙیوو۔ منجھ سائیں، اگر منجھ دے رسے کوں پاتی ہے ہتھ، اماں ٻڈھڑی نکھتا ہے، او منجھ کوں آکھے میں نہ ݙیندا، اونکوں لتاں تھپاں مار ڈھوا سٹی۔ اساں جو ڳیا سے تے ابے دا ہک گھر دا پنج بند پتر ہوں سائیں، چھواں سارا اوندا میݙا پتر تھیندا ہے، ابے دا پوترا تھی ویندا ہے۔ او اساں ترے بندے کوں اساں کوں چیندے، کٹیندے، موٹر سائیکل تے مریندے، اساں کوں اپݨے بیٹھک تے جاہ تے گھن ڳئے ہن، اتھاں آکھیا تاں تساں کوں مریسوں، کٹیسوں، ڳٹویں وچ سٹ دریا تے بھکیسوں، اے کریسوں، او کریسوں۔ ولا پولیس صاحب کوں فون کیتا تاں کہ اے چور بندے ہن، او میں نپی کھڑا۔ ولا پولیس صاحب اساں کوں چا ڳیا ہے، او اساں کوں انصاف کر کے اساں کوں چھوڑ ݙتا ہے۔ اے سائیں سلطان سکھاݨی ہے، قوم ہے سائیں اوندا سکھاݨی۔ ٻیا سائیں ایویں تے اساں کوں مہربانی کرے، وزیر اعظم عمران خان، وزیر اعلیٰ عثمان خان بزدار، ڈی پی او صاحب کوں ساݙا عدالت تھی ونڄا وے۔ کیوں جو اساں غریب ہوں، اساں بے گناہ اساݙے نال بھڑدے ہن، ولا اساں دھمکیاں ݙیندے پئن، تیکوں چیسوں، ولا تیݙے اتوں ایف آئی آراں کریسوں، ولا تساں اے کریسوں، او کریسوں۔ سائیں اساں غریب بندے ہوں، اساں اپݨا زمین دا ٻارا گھن کے مزدوری کر کے اساں سائیں روٹی کھاندے ہوں۔ اساں دا سائیں ایہا مہربانی کرو سائیں، تساں شفقت کرو تے مہربانی کرے اساں دا اپیل تھیا ونڄے سائیں۔